با درود از رادیو زودی به همه شما بینندگان عزیز، نوید بامدادی رو من شالوگل خوجا تقدیم شما میکنم. امروز 1 ایون و روز نخستین تابستون امسال است. امیدواریم با فرا رسیدن این فصل سال مشکلات صحتی در سرتاسر جهان از جمله تاجیکستان حل خود را مییابد و همه شما از آن به زندگی معمولی خود برمیگردید. سپاس میگویم که با ما هستید و حالا توجه کنید به خبرها. دیروز در مرز قرقیزستان و یک جزیره قلمروی توجیک‌نشین ازبکستان بین ساکنان دو طرف مرز مناقشه برخاست. بخش ازبکی رادیو زودی از قبل شاهدان عینی گزارش داد که در نتیجه مناقشه چند نفر مجروح شدند. اکرم مادومارов معاون نخست وزیر قرقیزستان به بخش قرقیزی رادیو زودی گفته است که حادثه در ناحیه قدمجوی در نزدیکی چشمه رخ داده است. به قول او هر سال مردم دو طرف از روی اشر چشمه را پاکیزه میکنند. دفتر مطبوعاتی حکومت ولایت بادکند خبر داد که مناقشه نصف روزی بین ساکنان دهه قرقیزی چچمه و ساکنان محله چشمه سرخ برخاسته است. با گفته منبع جنجال لفظی درباره آنکه چشمه به کی تعلق دارد به مناقشه و سنگاندازی و خشونت پیچید. جزیره قلمروی سرخ ازبکستان در داخل قرقیزستان یکی از مناطق‌های عمدتاً توجیک‌نشین در مرز با ولایت بادکند است. ساکنان محله چشمه هم اکثرا توجیکان می باشند. در تقریبا 3 هفته اخیر در مرز تاجیکستان و قرقیزستان نیز چند مناقشه مسلحانه صورت گرفته. بر اثر آن 4 شهروند تاجیکستان و 4 شهروند قرقیزستان جراحت برداشتند. تاجیکستان با ارسال یادداشت اعتراضی یا نوت به وزارت کارهای خارجه روسیه گفت مسئله تقسیم و علامتگذاری مرز تاجیکستان و قرقیزستان صرف کار داخلی دو کشور است و به جلب جانب سوم ضرورتی نیست. نوت تاجیکستان 22 می در واکنش به سخنان سرگئی لاوروف وزیر کارهای خارجه روسیه فرستاده شد. لاوروف در یک نشست خبری گفت کشورش آماده است در حل بحث‌های مرزی میان تاجیکستان و قرقیزستان میانروی کند. سرگئی لاوروف در پایان نشست شورای وزیران امور خارجه کشورهای عضو سپاه گفت بار اول نیست که متاسفانه چنین تنش صورت میگیرد. از همپیمانان خود دعوت میکنیم که وارد گفتگو شوند و تا حد اکثر از استفاده سلاح خودداری ورزند. آماده‌ایم خدمت میانروی خود را پیشنهاد کنیم. وزارت کارهای خارجه تاجیکستان در اظهارات رسمی گفت مسئله مرز موضوع جلسه شورای وزیران کارهای خارجه ODKB یا سازمان پیمان امنیتی دست جمعی نبود. نشست روز 26 می برگزار شد. مقامات تاجیکستان به جانب روسیه گفتند مذاکرات برای حل مسائل مرزی میان تاجیکستان و قرقیزستان منتظم و در دایره کمیسیون بین حکومتی عاید به تقسیم و علامتگذاری مرز دولتی جریان دارد. تاجیکستان و قرقیزستان 976 کیلومتر مرز دارند که تاکنون 504 کیلومتری آن معین و علامتگذاری شده است. دو طرف با وجود گذشته سالها نتوانستند سر منطقه‌های بحث برانگیز به موافقه برسند و خط مرز را بکشند. جنجال و تیراندازی محض در همین منطقه و برای آب و زمین و چراگاه صورت میگیرد و گاهی به خونریزی می انجامد. وزارت تندرستی تاجیکستان گفت در شبانه روز گذشته 123 کسی دیگر به کووید 19 گرفتار شدند و تا روز 31 می تعداد عمومی بیماران به 3930 نفر رسید. به اطلاع رسمی 2004 کس شفا یافته است و تعداد فوتیدگان تغییر نیافته است و به 47 نفر می رسد. متخصصان و تعداد زیادی از مردم به درستی امور رسمی شبهه دارند و میگویند ممکن است تعداد گرفتاران و تلفات از بیماری در تاجیکستان زیاد باشد. وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی در بیانیه رسمی در وبسایتش همچنین نوشته است تا 31 می در مملکت 1886 نفر زیر نظارت طبیبان قرار داشته. در یک شبانه روز اخیر 377 نفر پس از شفا یافتن به خانه هایشان رخصت داده شدند. وزارت تندرستی میگوید که حکومت و وزارت تمام چاره‌ها را برای پیشگیری از کووید 19 و تبابت بیماران میاندیشد. کرونا ویروس نو که آخر سال گذشته در شهر ووهان چین کشف شد تا کنون به بیش از 5 میلیون نفر در سراسر جهان سرایت کرده بیش از 300,000 کس را کشته است. جیمی فلای پرزیدنت رادیو اروپای آزاد رادیوی آزادی 29 می در اظهاراتی گفت گزارش‌های خبرنگاران رادیو اروپای آزاد رادیو آزادی در زمان پاندمی کرونا ویروس نو اشکار کرده است که فریب و پنهانکاری رفتار معمولی حکومتداران بسیاری از کشورهاست. جیمی فلای میگوید هر قدر پاندمی ادامه کند همان قدر بیشتر میبینیم که غریزه مخفی نگاه داشتن و دروغ پراکنی در کشورهایی که در آنجا
کار میکنیم باقی میماند. حتی سرایت بیشتر میشود و تهدید به سیاتی عامه میافزاید. فلای افزود مخاطبان در روسیه و قزاقستان و تاجیکستان و ایران و جایهای دیگر همواره میگویند که گزارش‌های ما برای در امان ماندن مردم کمک میکنند. همچنین اطلاعاتی را میدهند که به آنها کمک میکند تا از حکومت‌ها اندیشیدن چاره و پاسخگویی را طلب نمایند. جیمی فلای گفت بخش تاجیکی رادیو آزادی در حالی که امور باوربخش از طرف حکومت وجود ندارد، فهرست مستقل قربانیان کووید 19 را ترتیب میدهد. به قول پرزیدنت رادیو اروپای آزاد رادیو آزادی، این شب و روز صحیفه‌های تبلیغگر رو به حکومت با نشر عکس‌های ساخته و سخن‌های توهین‌آمیز در فیسبوک به کارمندان بخش تاجیکی رادیو آزادی حمله میکنند. فلای گفت اینها از جمله شجاع‌ترین ژورنالیستان در جهان هستند که برای خدمت به جامعه حیات خود را زیر خطر گذاشتند. حکومت و نمایندگانش در پی این کار حقیقت هستند و در هر قدم مانع میشوند. در حالی که حکومت‌ها با ما در حال جنگ هستند، ما برای نجات حیات مردم اطلاعات پیشکش میکنیم. باید گفت در زمان پاندمی کرونا ویروس نو طلبات به گزارش‌های رادیو آزادی به طور رکوردی بالا رفته است. شب 31 مای در سراسر ایالات متحده آمریکا اعتراضها بر ضد بی‌عدالتی نژادی ادامه داشت. این اعتراضها بعد از مرگ یک مرد سیاه‌پوست هنگام بازداشتش در شهر مینیاپولیس ایالت مینیسوتا شروع شدند. طبق گزارش‌های رسیده، اعتراضها در کمش 75 شهر آمریکایی جای داشتند و مقامداران برای آرام نمودن ازدحام گارد ملی را سفربر نمودند. اعتراضگران از آن به غضب آمدند که 25 مای جورج فلوید 46 ساله پوست را ماموران پلیس در یکی از کوچه‌های مینیاپولیس دستگیر کردند. در ویدیو بازداشت دیده می شود که چگونه جورج فلوید از پلیس سفید پوست التجا می کند که زانویش را از گردنش بگیرد، زیرا نفس گرفتن نمی تواند. او به تکرار می گوید که من نفس گرفتن نمی توانم. پلیس در دستان مرد سیاه‌پوست زولانه می زند و برای بی حرکت نگاه داشتن او سخت گردنش را با زانو زیر می کند. آخر هفته گذشته حدود 80 مهاجر تاجیک در بلاروس درماندند در نزد سفارت تاجیکستان در مینسک جمع شدند. مسئولین سفارت با آنها گفتند نقشه است که مهاجران درمانده را هرچی زود به وطن برگردانند. یک مسئول سفارت میگوید در نوبت اول مهاجرانی را میبرند که تصادفاً به بلاروس آمده در اینجا درماندند. آنهایی که در بلاروس کار میکنند و یا قبلا جای کار داشتند دیرتر فرستاده خواهند شد. از آخر ماه مارس پرواز هواپیماها به تاجیکستان قطع گردید و صدها مهاجر تاجیک در کشورهای گوناگون درماندند. در 2 هفته اخیر تعدادی از آنها را از روسیه و ترکیه و هندوستان به وطن برگرداندند. در همین حال مقامات روسیه 25 مسافری هواپیمای شرکت اورالسکی آویالینی را که از دوشنبه به مسکو رفتند در فرودگاه شریمتیو تا 10 ساعت نگاه داشته 2000 روبل جریمه بستند. مسافران میگویند به 400 یورویی بلیط خریده بودند و چنین برخورد با آنها مناسب نبود. مقامات روسیه گفتند هرچند این افراد شهروندی تاجیکستان و روسیه را دارند، هنوز شناسنامه خارجی کشوری دوم را نگرفتند و عبور مرز به آن ممکن نیست. سفارت روسیه در دوشنبه خبر داد که شام 29 مای 206 شهروند روسیه با شمول 10 نوزاد و اینچنین 3 شهروند بلاروس را به مسکو فرستاد. برخی از این مسافران بعد پرداخت جریمه در خانه‌های خود و بعضی دیگر در محل‌های ویژه زیر کارانتین گرفته شدند. سفارت روسیه در دوشنبه در صفحه‌های رسمی‌اش در شبکه‌های اجتماعی آگاه کرده است که تنها شهروندان آن کشور می‌توانند توسط پروازهای چارتری از تاجیکستان به روسیه روند و برای عبور مرز دولتی شناسنامه خارجی مهم است. سفر شهروندان تاجیکستان به روسیه رسما اجازه نیست و تنها در حالت‌های استثنایی با رضایت مقامات آن کشور امکان پذیر می‌شود. ده‌ها شهروند تاجیکستان که همزمان شهروندی روسیه را دارند در کشور درماندند. آنها می‌خواهند هرچه زود برای ادامه کار و زندگی به مسکو و منطقه‌های دیگر روسیه برگردند. سفارت روسیه در تاجیکستان میگوید این افراد وظیفه دارند خود را توسط برنامه گوسوسلوگا نامنویس کنند تا طلبکاران بازگشت برایشان معلوم شود و وابسته به آن درباره تشکیل پروازهای چارتری تصمیم بگیرند. هنوز معلوم نیست پروازهای معمولی هواپیماها بین این دو کشور کی از سر گرفته می شود و بینندگان عزیز اگر در ساعت 10 به وقت پراگ یعنی 3 ساعت پس ما را همراهی کنید، من یک مراجعت سفارت تاجیکستان در روسیه را برای شما خواهم گفت که وابسته به استفاده یا اینکه برخی از خبرها درباره گشودن مرز و فروختن بلیط‌های هواپیما و اتوبوس معلومات را در بر میگیرد.
ҳукумати шаҳри Душанбе дастур додааст ки бозорҳои фурӯши либос, кошонаҳои ҳусн, сартарошхонаҳо, нуқтаҳои шустушӯи мошинҳо ва фурӯши телефон то 15 июн баста бимонанд. Шаҳрдори 30 май бо нашри баёнияи расмӣ гуфт, мақсад аз ин дастур ҳифзи тандурустии сокинони пойтахт ва пешгирӣ аз широяти COVID-19 аст. Аммо бозору мағозаҳои хӯрокворӣ дар Тоҷикистон фаъол мекушанд. Дар қарори нави шаҳрдории Душанбе омада, сохторҳои дахлдори шаҳрдорӣ вазифа доранд бо раҳбарон ва масъулини бозорҳои фурӯши либос, кошонаҳои ҳусн, сартарошхонаҳо, нуқтаҳои фурӯши телефон ва шустушӯи автомобилҳо, корҳои безараргардонӣ ва дезинфексияро мунтазам амалӣ намоянд. Дастури бастани бозорҳои либосфурӯшӣ ва дигар ашё ва лавозимоти рӯзгор дар Душанбе, ки маҳалли кору тиҷорати ҳазорон нафар аст, қарори дардноке ба ҳисоб меравад, чун мардуми зиёдеро аз кор ва манбаи даромад маҳрум мекунад. Танҳо дар бозори Корвон, ки дар масоҳати 27 гектар доман паҳн кардааст ва бузургтарин дар Тоҷикистон мебошад, тақрибан 8000 нафар кор мекунанд. Бозори мазкур ҳамчунин маҳалли аслии хариди ҳазорон тоҷири дигарест, ки аз ин ҷо ба ноҳияю атроф ва дигар манотиқи Тоҷикистон мол бурда мефурӯшанд. Баста мондани бозорҳо тоҷиронеро, ки аз бонкҳо барои пешбурди тиҷорат қарз гирифтан дар вазъи баде қарор медиҳад, чун маҷбуранд ҳар моҳ қарзу баҳраи онро баргардонанд. мақомоти пойтахт мегӯянд, бо ҳадафи ҳимоят аз соҳибкорон дар бораи масъалаи қарзу баҳраи он ба Бонки Миллии Тоҷикистон номаи расмӣ фиристоданд, аммо ҷузъиёташро ошкор накарданд. ва рӯзи 31 май Ғуломиддин Сайфиддинов, энергетики барҷастаи тоҷик ва коршиноси расонаҳои Тоҷикистону ҳамсӯҳбати доимии радиоозодӣ даргузашт. Дар айни замон Сайфиддин Тураев, сиёсатмадори саршиноси солҳои 1990 Тоҷикистон, собиқ номзади раёсати ҷумҳурӣ ва ноиби аввали раиси шӯрои олӣ, рӯзи 30 май дар синни 75 дар зодгоҳаш шаҳри Рафшан аз ҷаҳон гузашт. Акбар Маъруфов, раиси дастгоҳи ҳукумати шаҳри Рафшан, рӯзи 30 май ба радиоозодӣ гуфт, Тураев бар асари бемории қалб вафот кард. Чеҳраи маъруфи солҳои 1990, яке аз пешсафони ислоҳоти иқтисодии Тоҷикистон, вакили номвари парлумон Сайфиддин Тураев дар нахустин интихоботи раёсати ҷумҳурии Тоҷикистон дар соли 1991, ки озодтарин интихобот дониста мешавад, якҷо бо 11 номзад аз ҷумла Раҳмон Набиев, Давлат Худоназаров, Бурихон Салимов, Бобишо Шоев ва дигарон ширкат вариза тарафдории бахше аз интихобкунандагонро ба даст овардааст. Дар интихоботи президентии соли 1999 бори дигар номзад шуд, вале ба марҳалаи асосӣ роҳ наёфт. Номзадии ӯро бо далели ҷамъоварии имзои ками пешбарикунандагон бекор карданд. Баъд аз ин ӯ саҳнаи сиёсиро тарк карда ва ба тиҷорат машғул будааст. ва бинандагони азиз, ҳоло барои шумо аз қурби асъори хориҷӣ мегӯям, ки аз тарафи Бонки Миллӣ чунин таъин шудааст. $1 10 сомониву 26 дирҳам аст, 1 евро каме беш аз 13 сомонӣ арзиш дорад. имрӯз қурби 1000 рубли русӣ 144 сомониву 40 дирҳам таъин гардидааст, ки нисбат ба ҳафтаи гузашта андаке бештар мебошад. ин чанд хабари тозаро ман хостам барои шумо бигӯям ва хабарҳои бештар аз ин тавре ҳам гуфтам дар дасти ман ҳаст, ки баъд аз 30 соат дигар бозам шуморо мунтазир хоҳам буд дар пахши мустақим то бароятон бигӯям. Та он дам худо нигаҳбонатон ва худро эҳтиёт кунед.